سلامتی مہرواناں، ہر کجا ئے وش وش دل باتے۔ مہرواناں، گپ جنیں، ریویو دئیں مرچی فلم دھوکہ۔ فلم دھوکہ، آر مادھون، اپار شکتی کھرانا، درشن کمار، اے ہر سئے شوقیں بہترینیں آرٹسٹ۔ سنگتاں، فلم دھوکہ یک یونیکیں قصہ بیت کت کتگ ءَ۔ اگاں اشی یونیکی وڑیا پیش بداشتیں تو قصہ ءِ سرا اگاں سرسری میں گپ بجناں تو یک ٹیررسٹ ءَ، عام طور پر ما کہ ٹیررسٹ ذکر ءَ کنیں تو آ ٹیررسٹ کسی یقیناً ما مسلم کنے پیش داریں۔ بالی ووڈ ءِ یک مستریں نزوری ہمیش انت کہ من نزاناں کجام سنچائی کارا زیرنت، ہر ٹائم کہ ٹیررسٹ کئے گڑا مسلم کستیانی ذکر ءَ کئیت تو آیانی کارست بھی ہمے بنت تو آئی لب و لہجہ ہم ہمے بنت۔ چونکہ فلم ءِ مستریں نزوری من ہمدا محسوس کتگ کہ ہر ٹائم تو کامیاب نہ بئے اے چیز ءِ کنگا۔ تو اش انت کہ فلم ءِ اسٹارٹنگ منا سک باز دوست بیت دھوکہ ءِ۔ فلم ءِ اسٹارٹنگ ءِ شرط ءَ 2 منٹ ءِ یک گانا ءِ پیش دارگ بیت، آ گانا انتہائی خوبصورتیں گانا ءِ، منا باز دوست بیت۔ تو آئی تہا آر مادھون و آئی جنین پیش دارگ باں، آیانی پوریں کستے جرنی بزاں کہ آ پوریں کستے 2 منٹ ءِ تہا پیش دارگ بنت۔ انتہائی بہترین ماحول ءَ پیش دارگ بیت۔ اسٹارٹنگ ءَ اشانی انٹروڈکشن بیت، مرد و زال ایوک ءِ گانے ءَ، وداؤٹ ڈائیلاگ، وداؤٹ گپ۔ ایوک ایشانی حرکت و سکنات پیش دارگ بہ 2 منٹ گانے توکا منا سک باز مزہ آت۔ پدا ایشی کہ درشن کمار یک پولیس انسپکٹر کریکٹر پلے کنگا انت تو آئی ءِ جیلا چہ یک قیدی ءِ، ٹیررسٹ ءِ، یک مجرم ءِ پرار بیتیں۔ تو پرار بیگ ءِ شرط اش انت کہ آ یکے لوگا پتریتے، اپارٹمنٹ یا پتریتے، بنگلو یا پتریتے، تو آ بنگلو آر مادھون ءِ وائف ئیگ انت۔ تو آئی وائف سرا چہ وش وش نہ، مینٹلی شر نہ، نفسیاتی حوالے ءَ مریض ءِ۔ تو آ ایوک گولیانی سرا ءَ، مدام گولی وارت تو شر بیت، گولی مہ وارت تو پدا بگڑی۔ تو آ لوگا رو تو ہما جنیاتم آ آر مادھون ءِ زال ءَ بندیگ کنت۔ تو آئی ڈیمانڈ اشاں کہ یک ٹیررسٹ سنگتے آئی ءِ جو جیل ءَ بندے آ یل دیگ بہ بی و 5 لکھ روپی منا دیگ بہ بیتیں۔ تو قصہ یونیک بیت کت کتگ ءَ، بلے یونیک اشاں پیش داشت نہ کتا۔ فلم ءِ پلس پوائنٹ اشاں کہ فلم شارٹ کتا، اشاں کمو منٹ تا پیش دارے کوشش کتا، ای یک وشیں پوائنٹ ہے۔ ما ایکٹنگ پرفارمنس ءِ گپا بجنیں، آر مادھون ءَ انتہائی کول، بہترین، کسانیں اندازے ءَ وتی ایکٹنگ پیش دارے کوشش کتا و من امپریس بیتگاں، من اشی ایکٹنگ دوست بیتگاں۔ درشن کمار سکیں شوقیں آرٹسٹ ءِ، درشن کمار ایکٹنگ منا دوست بیتگاں۔ اگاں اے تامر کسی ءَ نزور کتا، منی چماں، من کہ ہما چیز محسوس کتگ، تو اپار شکتی کھرانا کہ اشتوکا کریکٹر پلے کنگ ہما ٹیررسٹ ءِ کہ جنک ءَ بندیگ کنت، تو آئی ءِ لہجہ ہچ شوق نہ۔ لہجہ یک پٹھانی لہجہ ای زرتا، آئی کریکٹر ہچ میچ کنگا نہ۔ اگاں اشی جاگہ ءَ گندے نوازالدین صدیقی وڑیں آرٹسٹے بیتیں یا کہ دگہ ویب سیریز والا آرٹسٹے بیتیں، آئی ءَ کمال کتگا، بلے اشی ءَ کمال پیش داشت کت نہ کتگا۔ بلے قصہ اشیں کہ فلم چار ءَ کرزی، اے نہ کہ ترا بور کن، ترا انٹرٹین کن، بلے اشیں کہ اشتا مواد کم ءَ، ڈائریکشن شوق بیتا، بلے ایکٹنگ ہما کاسٹ اشی شوق نہ بیتا فلم ءَ۔ فلم ءِ کاسٹنگ اگاں مزید بہتر بیت کت کتگا، بلے اشیں کہ شریں فلم ءَ یک برے چار ءَ کرزیت، منا اے فلم بلے دوست نہ بیت۔